باریں کجام جاگہ ایں؟ ما ادا کسر نزانی، باریں کجام جنگل ایں، درسی مرسی نے۔ آئیں مردمے نشتہ، ہواں باریں جستے کناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اڑے روڈ کجانگو رو؟ اے روڈ ہچ جاگہ نہ رو، ترا کجانگو روگی؟ منا یار بازار روگی۔ ترا بازار روگی ہاں؟ او۔ او۔ ادا چر بندا چو ایر کپے نا؟ جی او۔ اے بندا چو ایر کپے، روڈے چو رو۔ روڈے رو نہ رو؟ رو۔ اے نہیں۔ گڑا کجام ایں؟ چار اے روڈا چے جالا دگے روڈے چو رو نا؟ جی ہو۔ دگے روڈے رو نہ رو؟ نوں استیں تو جالا ایر کپے۔ ہمیشیں؟ اے بھی نہیں۔ تو کجے اے نہیں، آ نہیں، گڑا کجام ایں وا؟ زار مگر، زار مگر، ما وہ زاری گری گپے وہ نکو۔ ترا گو اے روڈ رو، اے نہیں۔ تو چڑتگے منی گونا۔ اڑے یار، ایوڑی چڑے نبی، ما مسافریں مردماں۔ تو ترا جستیں تو مردماں ذلیل کرتا۔ اے نہیں، آ نہیں، گڑا کجام ایں یار؟ او صحیح، صحیح، نوں ترا کلیئر گوشگوں، کلیئر۔ اے روڈا گندگے، اے روڈا؟ او، او، اے روڈا من گندگاں۔ او چونکاں پدا ہمے روڈا چے برو۔ اے روڈا چے برو، ہمشیں جو من ترا انو حال دات۔ اے شریں مردم گری اے با، من سوبی نے ہمے راہ چے آئے گاں۔ ترا کئے گوشی بلے اے راہ چے بیا؟ کئے گوشی؟ آؤ نزاناں نوکیں مردماں۔ اے راہ من چماں کپتا، من انچی ہمے راہ چے آئے۔ منا چے سمے منی سر گوں تئی وڑے شومیا کپی۔ واہ اڑے واہ، نوں نیو زمانگ نہ۔ من سوبی نے وتی نوک اشکتا تئی گونگیں جاہلی گونا۔ او انگا گوشے کہ منی سر شومیا کپتا۔ تو منی گوما چے نیکی کرتا؟ سوبی نے آتگوں تو یک نیکی کرتا منی گوما۔ ہمے نے سوبی نے من ترا راہ حال دے گوں۔ اے بھائی نبی تو شے اے راہ دیستا، آ راہ دیستا، اے نئے، آ نئے، گڑا کجام ایں؟ اے حال دے گے گڑا نیکی کنے گے۔ پادا۔ کہرا گوشگے تو؟ ترا گوشگا اڑے بے عقلیں بی۔ منا گوشگے؟ دگے من کہرا گوشی ہاں، مچھرا گوشی، ترا گوشگا نا۔ راستے نہ زورے، چپے نہ زورے۔ چے گوشے تو؟ تو وت نہ گوشے پادا، راستے نہ بدیں، چپے نہ بدیں۔ اے پادا من گوشگا نو، من گوشی پادا۔ پدا گوشے پادا، دوہنا بزو وجہ کجامی زورے؟ چشی ہاں منی یالاں تو نہ سمجھے۔ نو، نو، نو۔